اي سنگ دل پرين، عيد به وئي گذري، مٿان ٻيا به سي آيا ۽ لابارا به لهي ويا، مگر تنهنجو ڪو به پتو ناهي، خبر ناهي ڪڏهن ايندين. تنهنجون راهون تڪيندي تڪيندي مان بلڪل بي صبر ۽ بي حال ٿي ويو آهيان. اسان جي لاء ته عيدون به عام ڏينهن وانگي گذري رهيون آهن. هر هڪ عيد تي پنهنجي محبوبن سان ملندو آهي ۽ تحفا ڏيندو آهي. ٻين وانگي مون به ڪيئي تحفا ورتا آهن، پر ڪنهن کي ڏيان؟ تنهنجي لاء هر عيد جو گفٽ خريد ڪري رکيو اٿم. اي پرين! تنهنجي انتظار ۾ پنهنجي هنج ۾ پيل تحفا به روئي لڙڪن سان آلا ڪري ڇڏيا اٿم. اي پرين! هاڻي ته موٽي آ. اڄ سڀني عيدون ڪيون، سڀني خوشين جا خزانا ماڻيا، پر اسان کي اڄ به ڏکن، غمن ۽ وهمن ۽ ڳڻتين جون ڳٺڙيون مليون، جي مان غمن ۾ زندگي گهاريان پيو ته ان جي وجه به صرف تون آهين. جيستائين تون نه ايندين، آئون هميشه سورن ۾ زندگي جا ڏينهڙا پيو گهاريندس. اي سنگدل، بي وفا، بي رحم، جيڪڏهن هي ڪجهه لفظ جي منهنجي اندر جي آهه مان نڪتا آهن، سي پڙهي رهيو آهين. ته جلد موٽڻ جي ڪجان ۽ جلد موٽي منهنجي دل تي دل جي ڌرتي کي پنهنجي پيار جو پاڻي ڏئي سرسبز ۽ آباد رکجان.